ملاح الله يساعدك. ارحب الشايب، عليكم السلام. كفو يا شباب. لا تخلون ابو اضرب يا شاهين. شباب. لا تخلون ابو شاهين، عندهم قفازين، نزلوا قفازين جدد. ربعنا يلي على الهطر الشيب. شباب الاخر ثانية، لا تقطع الامل، شد. اضرب يا شباب، دير بالك. والله رجعوا. شد شباب، شباب فورت الجولة، فورت، اضرب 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 اضرب. رجعوا والله. كفو يا شباب، شد. كفو شباب، بعدها الك، بعدها شد. احرق احرق احرق. مناطح مناطح يا ابو شاهين، مناطح. comment، بيض الله وجهكم بياض السحاب، بيض الله وجهكم بياض السحاب يا comment، على 4 مليون تسبيسه في جولة واحدة. والله العظيم حب كبير يا جعني فدوة اصابعكم والله. شكرا بحجم السماء انتر ميلان، شكرا يا بعد قلبي، وافي وافي والله، حب كبير لكم يا غالي. كل الداعمين، الكل على راسي، زهراء ماركي، الصايغ، ابو يا بعد قلبي يا comment، انتر ميلان، ابو علي النجار، احبكم. 100,000 شخص يشهد بال live. ملفك على ايدي يا ملاح. ابو شاهين تنازل عن الاغنية واتوقع عليها هسه. ابو شاهين استاذنا خالي. كفو يا شباب. خالي يا ربع، هذا معاي ولا مع الاسف؟ يا شباب شكرا شكرا جميعا. رحمه على والديكم، نور البطل. كفو خالي، كفو يا شباب. خالي حبيبي تسمعني؟ شو اسمعك الجو؟ ملاحي عندي ممكن؟ متفقين انا يتنازل عن الاغنية، بس ما اريد من عنده اي حكم. لا لا انا بحكمه. انا ابو عيسى احبه، بس يتنازل عن الاغنية. كلنا نحبه ابو عيسى، بس حكمه عندي ممكن؟ ابو عيسى انا اريد ادور عليه بدرنا في صباح صار لي شهر. يا اخي انا ابيه، تكفى. تعالي خليه يحكمني، انا اصرت عليه راس براس، ما عندي مشكلة. هذا الميدان يا عيدان الطيب الجولتين بعد شجي. اي خليه يحكمني، تعالي. يلا ها. بس لو فايز okay. تمام عادي. هذاك اليوم ايش قلت لك؟ قلت لك تعالي راس براس ولعبنا. اي عادي. تعال. والله كفو من الجميع قسم بالله، ما حد قصر والله، حتى شباب تابع الداعمين، تابع على سناب شات، على قناة الفيسبوك، شباب اليوتيوب، تابع حسابي. هذا الميدان يا عيدان، وتابع كل الداعمين، 4 جهات على راسي، رحم الله والديكم، الكبس، ال share، الدعم، الكل على راسي، ما قصرت يا ابطال، رحم الله والديكم. سالفتي. تفضل حبيبي. تعطيني ملاحي ولا لا؟ لا ملاحي حصة الاسد. ملاحي حصة الاسد. راح. حصة الاسد ملاحي، شلون اعطيك ملاحي؟ ما اعطيك اياه. بس يتنازل عن الاغنية خلاص. ادى بس حكم واحد، هسه يعلن علنا يقول انا متنازل. لا. شفت ما استفدت شيء انت الحين. فكر شوي. رحت درعمت على الرجال، فكر شوي. صار لي شهر ادور عليه. يا اخي الايام ان شاء الله الله يطول باعماركم تلقاه قدامك. لا لقيته خلاص، ارتاحيت هسه. من عبرت ارتاحيت؟ من عبرت ارتاحيت والله. شوف العب معك حكم واحد. ها؟ العب معك على حكم واحد. خلص بعد نحس. لا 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 اسمعني، لا لا الحين بطبق حكم اللي تختاره، بلعب معك حكم واحد. خليني فايز. لا انت، لا انت، اسمع الحكم، لا انت تشغل اغنيتك مده شهر كامل، او انا ما اشغل اغنيتي مده. اللهم صل على محمد وعلى محمد. خاطري انا عكس العالم وبشاهين عكس العالم، احنا ندش تحدي بس بقول الكلام معاه. خاطري من الحين. اي تفضل. اول شيء كلام حق كومنتي قبل comment ابو شاهين. ان شاء الله واحد. ان شاء الله ان كلنا واحد، وان شاء الله يمر عليكم كلكم. جولة بين اخوان، حبيه، بدون عنصرية، بدون ما بمجال حق الفتن والتقاطعات. مثل ما احنا اخوان نستانس في البرنامج، نطلع من الجولة اخوان مستانسين. اذا هو فاز يستاهل، اذا احنا فزنا يستاهل، اذا احنا خسرنا هو راح يقول لي هذا، واذا هو خسر انا بقول له هذا. تحدي اخوان، لا نكبر الموضوع كله برنامج وناسه وناسه، هذا هو. بس ما يعني بالمعنى مش يعني عادي، يعني راح نلقى مشاهير ان شاء الله. لا ليش وجهك اصفر؟ ليش خايف؟ كم باقي؟ شوف كم باقي؟ بس تعال يم الملاح، بس تعال خل اباوع لك بنظرة الشاهين، باوع على وجهي. اباوع على وجهك. زين اقول شيء. ليش ما ليش متوتر؟ انت في كلمة تقولها. هذا الميدان يا شيخ. هذا الميدان يا عيدان. يلا صارت 19، تعال نشتغل. وفاز امس. لا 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 لا.